صباح الخير عليكم, Inch'Allah تكونوا كامل بخير. Vous avez peut-être deviné ce qu'on va faire. On va faire du macroute. La dernière fois, on l'a fait aux amandes et à la poêle, c'est-à-dire on les a frits. Maintenant, on va les faire au four et aux dattes. La dernière fois, on a fait les macroutes algérois. Cette fois-ci, ce sera des macroutes de l'est de l'Algérie, donc les gens de Djidjel, Constantine, Annaba, Chaouia, Bessafa, Amma. Donc on va faire... je vais faire une petite quantité. Donc, j'aurai besoin de 3 mesures. J'ai utilisé ce bol-là. Vous pouvez utiliser juste un petit verre, c'est comme vous voulez. Après, selon la quantité désirée, bien sûr. Alors, on aura besoin de 3 mesures de semoule moyenne, regardez. Bon, un peu, disons, un quart de mesure de farine tamisée, un peu de sel, une cuillère à café de sel, une cuillère à café de vanille. Bon, pour la vanille, c'est facultatif. Alors, quoi encore? Oui, c'est tout. Donc, je vais mélanger le tout. Une mesure de beurre ou de semaine fondue, donc de graisse végétale fondue et refroidie, c'est très important. Je vais rajouter un quart d'huile végétale aussi et une cuillère à soupe de beurre. Donc انا استعملت 3 كيلات تاع السميد دونك دقيق متوسط. بون لكن عندكم مولا هو من النوعيه الجيده ولا ماما انا مانيش عارفه واش جابوا لي هاد الخطره جابوا لي تاع الميزان ان شاء الله برك يجي مليح. توت فاصون دوك تشوفوه قدامكم. انا استعملت 3 كيلات قلت لكم تاع السميد متوسط, زدت له 4 كيلات تاع فارينه صدر مغربله, وزدت له الملح مغرفه صغيره تاع قهوه تاع ملح, وزدت له الفانيلا بالكم ماشي شرط ديروها, تعطي شويه بنه. ولا عندكم مزهر هذاك بودره تقدروا ديروا مزهر في بلاصه الفانيلا. دونك هنا في الكيله تاع السمن دايب والبارد انا زدت له مغرفه تاع زبده, وزدت له كملته بالزيت حتى تعمر ليه الفم. دونك انا نخلط خلطت كامل هاد المقادير الجافه, ودوك ندير في الوسط ليدام ديالي. دونك جو في فير ان بوي au milieu et je vais rajouter c'est-à-dire le gras. Bon, il faut bien sabler, fréter entre les mains c'est-à-dire notre semoule avec le beurre fondu. Donc خدموا مليح السمن ديالكم مع السميد تاعكم, لازم تحكوه بين يديكم, ترملوه مليح. ومن بعد واش ديروا, رشوه بشويه مزهر, نقولوا 2 مغارف تاع عشاء, رشوه وخلوه يرتاح يا ربي نص ساعه ونعاودوا نولوا ليه. Maintenant, je vais rajouter 2 cuillères à soupe d'eau de fleur d'oranger. Donc, je vais arroser avec. Je vais mélanger le tout et je vais laisser reposer environ une demi-heure. Après, on va, c'est-à-dire on va procéder à la deuxième étape, d'accord? Bon, شوفوا السميد ديالنا راهو قلت لكم بللتو, غير هذه عباك التقنيه جديده ماشي كامل يديروها بصح واش يصرا كي تزيدوا هذوك 2 مغارف تاع مزهر ولا 3 كيما نديروا لقلب اللوز باش يتفتح, فهمتوا؟ جوغ بون زمان كنا نديروا السمن والسميد ونخلوه يرتاح. دوك هاد العفسه كاين بزاف حلوجيات تاعهم يديروها ماشي كامل. انا مدتهم لي ما نكذبش, مدتها لي وحده حلوجيه نحييها نقولها مليكه يعطيك صحتك. دونك نديروا هذوك 2 مغارف ولا 3 تاع مزهر جوست باش يتفتحوا. دونك السميد ديالنا يتفتح, فهمتوني, باش يجي فريمون مرمل وبنين. دونك ساجا هذاك الماء واش يدير, ينفخ لنا الحبيبات تاع السميد. دونك هذه هي. انا واش ندير, قلت لكم خليه نص ساعه يرتاح ونعاود نولي لكم, داكوغ. دوكا شوفوا نوجد الغرس ديالي. بون انا الغرس تاعي نورمالمون بون تحبوا تفوروه قبالها فوق الكسكاس, تاجا فوق النار, تغلوا الماء وديروه في الفرن. سوا بون لازم تنقوه بيان سور مع الاول, سوا ديروه انا درتو في ميكرووند. تربحوا الوقت اللي ما عندوش ميكرووند ولا ما يحبش يستعمل الميكرووند, قلت لكم يفوروا قبالها فوق الماء. وانا درتو في الميكرووند لمده يا ربي 30 حتى دقيقه با بلوس, سينو يبس لكم ويتكرمل ويتحرق لكم. دونك باسكو فيه السكر على بالكم فريكتوز. دونك ديروه 30 حتى ثانيه حتى لدقيقه واحده, ما تزيدوا ما تنقصوا. دونك pour les dattes, la pâte de date je l'ai mis au micro-ondes pendant entre 30 secondes et 1 minute, pas plus, pour ne pas qu'il se caramélise et se brûle, parce qu'il contient du sucre bien sûr. J'ai rajouté une cuillère soit de beurre fondu ou ramouli ou de graisse végétale
selon la disponibilité. Une cuillère à café de cannelle. Vous pouvez rajouter aussi du clou de girofle en poudre. J'ai rajouté une cuillère à soupe de lait. Ça va donner de l'onctuosité à notre pâte de date. Après, on va bien, c'est-à-dire il faut bien ramollir notre pâte et la pétrir avec les mains. Bon, je vais rajouter une cuillère à soupe aussi de fleurs d'oranger. Donc, نديروا المزهر مغرفة تاع مزهر مغرفة حليب ترجع لنا هذيك العجينة فريمون طرية وبنينة. ونزيدوا القرفة، ما تخافوش ما يقعش. بون ديروا حليب مبستر، هذه لازم نقولها لكم يكون مغلي ولا مبستر. وديروا القرفة، واللي حاب يزيد يدير القرنفل بودرة يدير، ومغرفه تاع زبده ولا السمن ولا الزيت. من زمان كانوا ينشفوا ماما، انا كانت دير الزيت بكري، وعجنوها مليح بيديكم وتشوفوها لا كانت طريه خلوها ترتاح، غطوها بلاستيك غذائي. دونك après l'avoir bien pétri, il faut la couvrir de film alimentaire et la laisser reposer. بون ها السميد ديالنا بعد ما ارتاح، انا باش ندير دوكا نبللو بخليط من الماء والمزهر. ولا شتو مزهر بزاف زعما ليكيد ديروا غير المزهر، سينو لا شتو مزهر قاطع زيدوا له الماء. دونك لا جو في mouiller ma semoule qui a reposé avec de l'eau de rose. Je vais remplir la mesure plutôt d'eau de fleur d'oranger, moitié eau de fleur d'oranger. Et je ramasse ma pâte avec les mains sans pétrir. C'est très important. Il faut juste ramasser avec les doigts sans pétrir. Donc انا نستعمل غير الصباطين ديالي هذوما المبتدئات واللايم كامل هاد ولا شفتو مخصوص شفت السميد بلي يشرب وفي ميزور نزيد ليسونسيال ما لازمش يكون شمخ بزاف. دوك انا نلايمو وتشوفوه. دونك شوفوا كيما قلت لكم هكذا ماني شحنه عجنو لايمو بركه. شوفوا بون لا كوتور معاونين تقلوه. دونك شمخو بشويه بللو بالنص وحطوه كوتي. قد ما ديروا معك زيدوا بلو لوطخ مواتيي وهي رايحه. باغ كونطخ ولا راكو حنديروه في الفور ما ساجا ما فيها بس، ولا شمختوه كامل على فوا وراكو تخدموا فيه مزور. تحبوا ديروه تاع سنيوه ديروا لا بروميير كوش ومن بعد التمر تفتحوه بين دو بابيي سولفيريزي ولا فيلم اليمونتير وتحطوا التمر ديالكم ومن بعد تزيدوا تعاودوا ديروا السميد من الفوق كي البرجه وتقطعوه وديروه في الفرن وكي يطيب. تعسلوه كاش نهار ندير لكم تاع الكوشه ان شاء الله باللوز ولا بالتمر معاك نشوفوا. تحبوا كيما دوكا راني حندير مقروط نورمال تراديسيونيل ونسيي لكم حبيبات بهذا المول باش تشوفوا كيش يجي. دونك انا خلاص سي بون اني شمختو مليح. انا دالي اون ميزور كومبليت. دوك نبدا نخدم وتشوفوا. Bon, faut former un boudin. Donc, puis former les boudins de date. Aussi, j'ai oublié de vous dire, j'ai ajouté 2 cuillères à soupe de graines de sésame grillées à ma pâte de date pour donner un bon goût et c'est bon pour la santé aussi. Donc, انا زدت 2 مغارف كبار تاع جلجلان مقلي التمر ديالي باش يعطي له ذوق. شوفوا انا درت راني نخدم في المقروط ديالي نفتحو هكذا بصباعتي في الوسط. يا اخي على بالكم للمبتدئات معليش نعاود نقول لكم. Donc il faut appuyer avec les doigts et mettre mon boudin de date. Il faut qu'il soit plus ou moins épais pour ne pas manger que de la semoule. Bien appuyer pour retirer l'air qui est à l'intérieur. Refermer. دونك اكوشيتو لازم ساجر كيفاش يقولوا نعبزو مليح على التمر ديالنا باش الهواء يخرج. دونك ضغطوا مليح مشوه مليح باش تمشي الحشو ديالكم. دونك il faut bien rouler votre boudin. Donc نضغط ندير انايا المول ديالي. Pour ceux qui n'ont pas de moule, vous pouvez utiliser un couteau seulement ou bien une coupe-pâte. ضغطوا مليح. Faut bien appuyer. Je voulais vous dire aussi parce que انا ديجا بديت تشوفوا انا درت ديجا مقروط. حبيت نقول لكم كي ديروهم سي تري امبورطون. هاد لاستيس طبقوها لصقوا حبه مع حبه. ما لازمش تقدروا تلصقوهم اكثر من هكذا. التمر
نقول لكم علاش، باش التمر ديالكم الغرس. بون انا هذه اللي قعدت لي. شوفوا انا ندير اون بول او ميليو ونخدمها باش نديرها. حبيت نسييها لكم جوست باش تشوفوها كيفاش تجي. غلقوا مليح لابول تاعكم، بعد ديروها في المول وتضغطوا هكذا. ضغطوا مليح. اسمحوا لي دوات بليتو ها المقروط بعد ما طاب. حبيت نقول لكم باللي انا بون طيبته على 180 درجه في فرن كان مسخن من قبل. هذه هي. وانا بون نحب نحمرو. بون كاين ناس الشرق يحبوا يخلوه ابيض، هذيك ساغاس ديغو كيما حبيتو. انا نحبو يحمر، كيزيد لي تعسل يزيد يحمر اكثر. Donc j'ai oublié de vous dire de l'enfourner dans un four préchauffé à 180 degrés pendant environ 30 à 35 minutes. Il faut vérifier de temps en temps la cuisson de vos macroutes. Sinon je vais les plonger directement dans du miel que j'ai réchauffé et j'ai laissé tiédir un peu. Je vais ajouter 2 cuillères à soupe d'eau de fleur d'oranger pour parfumer mon miel. دونك لاسيلا سخنتها وخليتها تبرد. زدت لها 2 مغارف تاع ما زهر باش تجي منكهه. ما تقدروا ما تزيدوا لهاش. انا لاسيلا كيما قلت لكم دوك نعطيكم الرابط. انا دائما نطيبها في الدار. كي ديروا حاجه ديروها بطبع من الالف الى الياء، ماشي ديروا حاجه وتتعبوا عليها ما تروحوا تعسلوها بعسيله تاع برا تكون حلوه بزاف وثقيله بزاف وتخسر لكم المقروط ديالكم. دونك راني حنعسلو دوك تشوفوا. هاي العسيله تاعنا، هاي العسيله شوفوها شحال صافيه وتجي بزاف بنينه. وعندي بزاف ملي درتها ما تسكرتش. ملي درنا الطمينه راهي فايته شهر وقعدت مليحه. بون ها هم خليهم يشربوا مليح. يفو لي بلونجي لي ليسي ça dire absorber toute la tout le tout le miel. pardon. شوفوا ها المقروط ديالنا بعد ما وجد جا بنين. عبالكم يذوب في الفم بسس. واش نقول لكم. Donc voici nos macroutes. Essayez cette recette, elle est très très bonne. C'est le fameux macroute algérien aux dates que les étrangers adorent. Donc essayez-le, vous n'allez pas être déçus. La recette est facile et simple, il faut juste suivre les étapes à la lettre, c'est très très important. Je vous dis à très bientôt pour une nouvelle recette. نقول لكم الى الملتقى الى وصفة جديدة. في هذا الاثناء دوك انا نقسم لكم حبة وتشوفوا شحال جا مبسس. شوفوا نقطع لكم نقسم لكم بليتو حبه سمحوا لي. شوفوا بون هو مازال ما شربش. عبالكم بلي المقروط بون لاستيس لازم تعسلوه غير تجبدوه من الفرن. شنو هي العسيله ما تكونش سخونه سينو يتعجن. وحبيت نقول لكم ثاني حاجه، المقروط قد ما يطول غدوه مداكي قاعد بون يزيد يشرب. تحبوا تعاودوا تعسلوه كي يجوكم ضياف ولا كيما اون جينيرال. هذا تاع التمر ما يحبش العسيله بزاف باسكو ديجا التمر حلو، ماشي كيما نقولوا تاع العقده تاع اللوز اشاك فوا نعاودوا نعسلوه. انا اون جينيرال نعسلو لا بروميير فوا تري تري بيان، نخليه يشرب فيه غردو ونخليه في العسل هذا تانيك. دوك العسل هذا كامل يشربوا اون جينيرال ما نعاودلوش باسكو يقعد bien. À part ولا جاوكم des invités ou là la dernière minute, vous pouvez rajouter un peu de miel quand vous allez le servir avec du thé pour les invités et tout, ou vous mettez juste c'est-à-dire un tout petit peu par-dessus. Donc vous réchauffez un peu de miel et vous allez décorer avec. Vous pouvez rajouter des graines de sésame si vous voulez. Moi comme j'ai mis avec la pâte de date, donc je voulais pas en mettre par-dessus, donc c'est facultatif. نقول لكم المقروط ثاني شوفوا كاين يحبوا يخلوه بيض. انا شتو حبيت نحمرو. انا نحبوه هكذايا في الدار حنا نحبوه محمر من الداخل يقعد بيض سي نورمال. وشوفوا حبيت نقول لكم حاجه، هذيك لاستيس كي تلصقوه وطيبوه شوفوا الغرس كيفاش يقعد لداخل طري. شتو هذه مازال